idan nabigeenu calayhi salaatu wasalaam dhimashadiisu uu koonka ku soo biiray waa naxariis ilaahay koonka uula doonay weeyaan. laqad mana allahu cala almuminiina id bacaa fiihim rasuula min anfusihim minhum yatluu calayhim aayaatihi wayuzakiihim ila aakhir alaaya. laqad mana allahu cala almuminiin id bacaa fiihim rasuula baa ilaahay yidhi. ilaahay dadka muminiinta uu u galladaystay dushooda, oo ilaahay baa inagu galladaystay, ilaahay baa inoo gallad sheeganaya oo inagu leh inaan waxaan inagu gallad sheeganaynaa waxa weeyaan inaan nin soo saarnay nebi maxamed calayhi salaatu wasalaam, oo nebigaasi maahin malag, waa bashar sidiinna oo kale a weeyaan, oo haddii inagu aad bashar a tihiin isaguna waa bashar buu ahaa. haddaad jiif rabtaan isaguna uu seexanayay, haddaad dhar xidhataan isaguna dharka uu xidhanayay, haddaad cunto cunaysaan isaguna cuntada uu cunayay, haddaad socotaan isaguna lugo uu ku socdo buu lahaa, haddaad reere iyo ehelle aad leedihiin isaguna ehelle iyo reere ayuu lahaa. marka bashar buu ahaa, bashar sidiinaa nebiga layniga soo dhex saaray waa bimacnaa nebi bashara oo sidiina oo kale a weeyaano, sida inikaba hooyo aabba ay nii dhaleen ayaa isagana maaragtaane aabihiina cabdullaahi bin cabdilmutalib baa la odhan jiray, hooyadiina aaminatu bintu wahab baa la odhan jiray, oo nasabkii reerka uu ka soo jeeday ayaa la garanayaa nebigeena calayhi salaatu wasalaam. marka dhalashadiisu waa khayr weeyaan. ana dacwatu abi ibraahim wa bishaaratu ciisa bnu maryam wara'at ummii xiina waladatnii nuuran kharaja minha fa adaa'u qusuura ashaam. xadiis macnihiisu ahaa nebigu sala allahu calayhi wasalam waa kii lahaa, anu ducadii aabbahay ibraahim baan ku imiday, oo nebi ibraahim calayhi salaam iyo nebi maxamed muarikhiinta qaar waxay dhigaan 4000 sannadood baa u dhaxaysay. 4000 sannadood ka hor ayuu nebi ibraahim calayhi salaam haajaray ismaaciil markuu beytka ilaahay uu keenay ee ilaahay uu dejiyey maka, ee magaalada maka ay noqotay magaalo qabaa'il carbeed ay ku nool yihiin, waa ka ibraahim soo noqonaya kacbada dhisaya. markuu beytka ilaahay nebi ibraahim uu dhisaayey, ducooyinkii uu ku ducaystay waxaa ka mid ahayd rabbanaa wabcad fiihim rasuula minhum yatluu calayhim aayaatika wayucallimuhum alkitaaba waalxikmata wayuzakiihim innaka anta alcasiizu alxakiim. ilaahow, ummadda halka aad ku beeri doonto waa maka weeyaane, mid ayaka ka midana ilaahow ka soo dhex saar, kaasoo dadka maaragtaane aayaadkaaga ugu yeedhaaya oo cilmiga baraaya oo sunnada baraaya oo tarbiyadaynaya oo maaragtaane dunuubta iyo shirkiga ay ku jiraan ka dhex saaraaya ugu yeedh, adiga ayaa ghaalib oo amarkaaga ayaa soconaye. ducada nebi ibraahim calayhi salaam uu xilliga uu ku duceeyey ayaan anigu ku imiday buu nebigeenu ina leeyahay. 4000 sano ka hor ducadii lagu ducaystay ayaa 4000 sano kadib natiijadeedu ay soo baxaysaa. innakana waxaa laga yaabaa maanta xalay qofku hadduu ducaysto waa beriga ayuu rabaa ducadii inuu arka qabuuliyadeedii, adoonin xalay baan tukadeen, maxaa ilaahay ducadayga aqbali laaya. nebi dhan ducadiisii ayaa la leeyahay 4000 sano kadib ayay soo baahirtay. wa bishaaratu ciisa bni maryam buu nebigu yihi calayhi salaatu wasalaam, inaan adduunka imanayo oo ay nebinimadaydu ay xilligan imanaya ay soo dhowdahayna waxaa isii sheegay buu nebigu yihi maaragtani nebi ciise calayhi salaam. wa mubashiran birasuulin yaati min bacdi ismuhu axmed falama jaa'ahum bilbayinaat qaaluu hada sixru mubiin. nebiyullaahi muxamed calayhi salaatu wasalaam inuu imanaayo waxaa sii sheegay nebiyullaahi ciisa calayhi salaam, oo ummaddiisa u sii sheego ku leh waxa anaga igu xigo iga dambayn doonaa nebi la yidhaah magiciisa axmed, axmedna waa asmaadii nebigeenna mid ka mida weeyaan calayhi salaatu wasalaam. ina lii khamsatu asmaa, 5 magac buu nebigu xadiisku ku sheegay inuu leeyahay, ana muxammed wa ana axmedun wa ana almaaxi alladii yamxu llahu bihi alkuf wa ana alxaashiru alladii yuxsharu naasu calaa qadami wa ana alcaaqibu alladii laysa bacdahu nabiyun. 5 magac baan leeyahay buu nebigu yihi calayhi salaatu wasalaam, anigu waa muxammed baan ahay, axmedna waa la yidhaahdaa buu rasuulku yidhi, maaxi ayaan ahay. maaxi macnaheegu waxa weeyaan
gaalnimada iyo shirkiga iyo fasaadka adduunka jira waxaa ilaahay iga yeelay nebigii zuulinayay ee shareecadda iyo diinta uu la yimaado gaalnimada iyo shirkiga ay zuulinaysay ayaa aniga ilaahay iga dhigay waana alxaashiru waxaan ahay ka khalqigoo dhanban ka qiyaame soo ururin doona alladii yuxsharu nnaasu calaa qadamii waa ka dadku ay gummadihiisa banka qiyaame ay imani doonaan ay ku soo ururi doonaan baan ahay buu rasuulku yidhi usalliya rasuulkeenna calayhi salaatu wasalaam xaashir banka qiyaamaha marka bini aadanka iyo makhluuqoo dhan lasoo joojiyo ee cadceeda halka ay naga gubaysa lasoo dhaweeyo bini aadanka la dul dhigo ee dhididka qofka jirkiisa ka dhacay toddobaatan xusul dhulka intuu galo deedna maaragtaanay uu soo tufi doono oo qof walba camalkiisu halkuu ahaabuu dhididkiisu imanayaabuu nebigu yidhi qaar buu kuraamaha dhididkoogu iman doonaa qaar buu jilbaha iman doonaa qaar buu halkaa guntiqabadka iman doonaa qaar buu garbaha iman doonaa qaarna waxau nebigu yidhi halkaa qowlolada wa minhum man yuljimuhum alcaraqu iljaaman buu nebigu yidhi qaar dhididkoogu wuxuu iman doonaa halkaa qowlolada iman doonaa markaasaa meel loo baxsanaya ma jirto dadku dhar ma sitaan kabana ma sitaan meel laga hadhaysanaya ma jirto maalin iyo saacado maha waxa la joogo waa konton kun oo sano waxa la taagan yahay cadceedii halkaa inoo jirtayna waa lasoo dhaweeyo bini aadanka madaxoogaa la dul dhigay dhididka qofka isaga ka dhacay jirkiisa ayaa buuxinaya maaragtaanay jirki ku soo noqonaya qofkaas markaasay dadku odhan doonaan dhibka maanta aan ku jirno waxay naga saari kara waa aabbaheen aadame aadam inoo geeya isagaa ilaahay jalla wacala uu ka dhigay abulbashare deedna aadam baa loo iman calayhi salaam abuuna aadam aadam markii loo yimaadeen la yidhaahdo aadamow rabbigaa maanta shafaacad noo weydii oo noo shafeeca dalab oo nooga ergee in ilaahay caza wajalla uu dhibka dhinac inooga dhaqaajiyo ayuu nebi aadan wuxuu leeyahay dhibkaasoo dhanba anigaa inigu wacno gafkii jannada dhexdeeda anuu aan ku galay ayaa sababtaasoo dhan inigu wacno jannada aad iskaga jiri lahaydeene gafkii jannada aan dhexdeeda ku galay ayaaba jannada aad kaga soo baxdeenoo anigana gafkii in laygu qabtaan ka baqayaaye anigu maanta ka ducadiisa la aqbalaya mayhiye ordo u taga buu leeyahay nuux calayhi salaam nebi nuux baa loo iman doonaa adigaa rasuullada rasuulkii ugu horreeyay ilaahay kaa dhigay markaasuu nebi nuux odhan doonaa aniga ducadaydii nebi walba duco la aqbala ilaahay siiyey aniga ducadaydii adduunka dusheeda oo aniga ummaddayda ku habaaree duco ii hadhay maanta oo waxay nagu tarayaa ma jirtee ordoo ibraahim u taga calayhi salaam deedna nebi ibraahim baa loo imanayaa nebi ibraahim calayhi salaatu wasalaam isaguna wuxuu odhanayaa markay yidhaahdaan ibraahimow adigaa ilaahay khaliilkii siiya dhibaatada aan ku jirna waad u jeedaaye noo shafeeca dalab oo ilaahay jalla wacala nooga ergee waxa uu leeyahay saddex been ayaan adduunka dusheeda ku soo sheego saddexdii been in laygu qabtaan ka baqayaa maante anigu maanta ka ducadiisa la aqbalayaa mayhiye ordoo nebi muuse u taga calayhi salaam nebiyullaahi muuse calayhi salaam baa loo imanayaa waxay leeyihiin muusow adigu waxaa tahay kaliimullaah kii hadalka ilaahay adduunka dusheeda lagu maqashiiyey ayaa ilaahay adiga kaa dhigay dhibkaa ku jirna waad arkaysaaye adigaa ilaahay ku aqbalayaaye noo duce markaasuu nebi muuse uu leeyahay anigu naf bini aadanan adduunka dusheeda ku gooyey dhiiggiibaaba maanta aan ka baqayaa in laygu qabsadee aniga ducadayda la aqbali maayo ordo kayrkay u taga nebiyullaahi ciise calayhi salaam baa loo imanayaa nebi ciise wax cudurdaar uu sheeganayay ma jirtee waxa uu leeyahay ka ducadiisa la aqbalaya aniga maahe ordo u taga muxamed calayhi salaatu wasalaam markaasaa nebi maxamed loo imanayaa markaasuu nebi maxamed lagu odhanayaa adigaa nebiyada ugu dambeeyey imaamul ambiyaana ilaahay adigu kaa dhigay waxaa ummaddaadana ilaahay ka dhigay ummaddii ummadaha ugu khayr badnayd qur-aanka kariimka adiga dushaada lagugu dejiyey ilaahay baa adiga ku doorto ku jeclaaday dembigii hore iyo kii dambena waa lagaa dhaafay ducadaada adaa lagaa aqbalaya ilaahay nooga ergee maanta oo noo shafeeca dalab in ilaahay meesha dhinacu nooga dhaqaajiyo markaasaa istaagi buu nebigu yidhi oon odhan doonaa ana lahaa ana lahaa ka ducadiisa la aqbalaya maanta waa anigaan odhan doonaa buu rasuulku yidhi kusoliya xabiibkeena wa ana alxaashiru alladii yuxsharu nnaasu calaa qadamii ka
maalinka qiyaamaha dadku gumadihiisa ay ku soo ururi doonaan, ee dadku jilbaha qabsani doonaan, ay ku orani doonaan adigaa Ilaahay dembigii horena kaa ilaaliyey, kii dambena Ilaahay kaa ilaaliyey oo macsuume, noo ducee marka la yidhaahdo buu nabigu oran doonaa. Waa runtiin ka ducadiisa maanta la aqbalayo oo aniga cid kale maham oran doonaa. Ku salli rasuulkeena calayhi salaatu wasalaam. أحسن منك لم ترى عيني وأجمل منك لم تلد النساء خلقت مبرأ من كل عيب كأنك قد خلقت كما تشاء حسان شاعرك نبينا عليه الصلاة والسلام بأورنجري أحسن منك لم ترى عيني عد أذيك كاونا أحسن إشهد مقبا وإشك مأركن وأجمل منك لم تلد النساء عد أذيك كا قروح بدن الدمر مدلين وعد أذيك كا أخلاق ونأحسن وكا قروح بدن دمر هواني مدلين خلقت مبرأ من كل عيب عيب أعلن إلهي أدقى وكا إلالي وحابد مودة النبي الله إن ربك أكو أبوري سدي أدقى أجعل يدي لكو أبوري بد مودة بكوي وشاعرك النبي عليه الصلاة والسلام قم ياجي النبي نكي النبي قم ياجي كد دفاع جري أي هذا النبي محمد هرتي سكله قال ها إن أدقى كاوانا سنعنو أدوك إنتان شوقي ما أركن عيد أديك كا قروح بدن هو يمدلين عيب أدن إلهي أديك واكا ديري وحابد مودائن لغو أبو رسدي أديك أدون إسي بمعنى مرقو نبي محمد دن عوال بأوكا إيجي حق فورميك حق صعودك حق هذلك حق سيجيتك حق سوجيتك حق لدغنك معاملة قدرتك كل دغم عيو حق عشرد قويسكي سقابك كل دغم عيو حق إمامد حق زهدك حق تقوضة حق دبيعة حق ديقسن نمدة حق ماركتان دلقاتك حق جيسن نمدة بمعنى إن أول بمركو كفيري وهو أركي إنو يحي وإنك لعلى خلق عظيم وإنك لعلى خلق إلهي بشاكي نبي محمد بايلا إلهي بكله أخلاق ونكسن أبور ونكسن باتكسو كان تايبا النبي قال لقويني أبور وين بأي الله أديك كوا أبور كاسا إن نقول ما ركتاني كدعا دي سلا أقبل يمانتا وآنقا بركا حاشر معنه قوا صدا دان النبي قوا كدقاق يا عرش قوا هوستك يا سي إلهي أنهرين لو قوا أماني بإلهي وأماني دونا بركا سأل رب العزة كورن دونا يا محمد مدح كر أقاب سل تعطح وحاد دون تربك ويدي سوال لقصين واسفع تشفع ergeeyo cida doonto u ergee cida erge uga noqotana ergadaada waa laga aqbali markaasan madaxa kor u qaadi on leeyahay rabbi ummati ummati ilaaha ummadayda ummadayda maanta u naxariisan leeyahay bu rasuulku yidhi inagu maanta dhaqankii siwaani lownay shaqadii siwaani lownay sunnadii siwaani lownay diintii siwaani lownay dacwadii siwaani lownay tacliinta ummadda barayiwaani lownay ku dhaqankii shariicada islaamka waan ilownay inagu adduunka dusheeda nabigeena waan ku ilownay laakiin isagoo banka qiyaamaha naguma iloobine oo ina xasuusan doona rasuulkeena yaa rabbi ummati ummati xataa oran maayo erantaydii faatima me islaantaydii khadiija me xabuubadaydii caaisha me ilaatuu nabigu haweenkiisa ugu jeclaa waa caaisha radiallaahu canha zaynaba me sawda me oran maayo wuxuu oran doonaa يا ربي أمتي أمتي يا ربي أمتي أمتي يا ربي أمتي أمتي مرقاسا لوردنا أمتا هذا أنقو حق هذا أو طيب حق مدي جوكتا كحيو الباب كمدي جنة أهلية هي كجلبا لوردنا الله هنا قدر كواس إن شاء الله وكجرنا إن شاء الله هذا وأنا العاقب الذي ليس بعده نبي بل نبي عليه الصلاة والسلام سو قال المسكين ككوين الذي بدا جوكا حق الدم وافاره مسكين تسوق العدل ما شاء الله سروا القابة ما سيدنا يا سكسي توصون فريسة لجيس تخير سك فريسة هل قدم أقل كيلا هاي ولا ها لجيس تو خير كما شاء الله قص لي يا حبيب كين عليه الصلاة والسلام وأنا العاقب الذي ليس بعده نبي أنا جاي النبي ده قدم بيجب رسولك يري أنا جاي النبي قدم بيني أنا مجرته ورسولك عليه الصلاة والسلام إذا النبي جينا عليه الصلاة والسلام مقعد يسأ أحمد مقعد يسي وكمل هام محمد ومقعد يسي
ماحي ومقعيسي الماحي الذي يمحو الله به الكفر، عاقب ومقعيسي، بشير ومقعيسي، نذير ومقعيسي، مزمل ومقعيسي، مدثر ومقعيسي، ياسين ومقعيسي عليه الصلاة والسلام. رؤوف ومقعيسي الرحيمنا ومقعيسي. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. وحلي وحي إنك إن ديب يوردن وقد القاد النبي قمديس كنت صلاة دوت بالله سو ديبي مرقاس موسى كويري نبي موسى كويري وما دادو كنت كما قاد كريسو كنقو يا رب وما دادو ما قاد كريسك خفيف نبي موسى وما ديسي ما قاد كري ويدو نقد أويني ونقا قوات وينيد ما قاد كري ويدو وما دادو وما تاقير ويانك خفيف شنبا لغا توري هدنا وكنا قد شنكلا لغا توري هذا هو كل نقطة شنكلا على قطوري نبي الله موسى عليه السلام يا نبي محمد إسلام جوجا أي إلهي جل وعلا إنتو الله وضح لي بكويري فرتكوا شن ويان لكن أجركوا كنتم كي ويان وما دادوا شيء بالقول إنتاس عمل قوي مسا قبل شيء كده عمل قوي مسا سلادة وشن فجر يو ظهر عصر مغرب عشاء وش الصلاة دوت لكن أجرك وكنتم كي بل وكنتم كي من جاء بالحسنة فله عشر أمثالها إلهي بقرآن كيس كل شيء وفك هل وناك اللي ما ده خير سمعيا طمان بالله قدر يا طمان صلاة باتوكتي مغرب طمان مغرب بالله قدر يا عصر باتوكتي طمان عصر بالله قدر يا فجر باتوكتي طمان فجر بالله قدر يا بالعمل قوى الشو ويام لكن أجر قوى كنتم كي أمد هذا بشارع بالقوي قصر لي رسول كي عليه الصلاة والسلام بركة النبي الله محمد عليه الصلاة والسلام بشارة النبي عيسى سيشيك إنو إيمان أيو أبين كي النبي قوض الشينا وعلي وحي أدون كي يالي أردن يا طاغوت وحي إلهي كسو كي يالا عبود يوردن أبين كي اسبدل بلغة دريمة اسبدل دبكي قولادي دبك عابودي سي دبكي با بحوايي كوي أسلامت عابودي سي أسلامتي با يادل دلعضي كوي عد عاد عابودي عد عاد اسبدل بلغة دريمة وعلي وحي إلهي غير كلا عابودي هبينك اسبدل بلغة دريمة صحرة دي كهنة دي با اللو يري قول لي يري محا أدوك عليك صوبري بالشيغة علمك فلك كيتي ورجيين رمان وحي سو سارين الشيغين بوح ولد خاتم الأنبياء حالي وحا أدونك كسو بيري او دا الشي نبي نبي دي قد نبي دا الشي بالي إمام الأنبياء بحالي دا الشي عجيب سنين بونا دا الشي ونبي عليه الصلاة والسلام وحكي اللي ويدية اللي قولي نبي الله صون كان سنين تا أتصومي سمعنيه صلى الله شيك مرقابو نبي قولي سنين تا وامالنتي عند الشيء النبي قيدي وامالنتي إلهي وحي جيوس سود الجيي وامالنتي قرآك اللي جيوس سود الجيي إسنين النبي قادم من دونايو بالشهادة عن جون الربيع وحو النبي قد الشيء إسنين أود الشيء إسنين أود إنتي بالعيد هذا بركة النبي محمد عليه الصلاة والسلام إلهي بين نقدك أمتي سينك الحمد لله هذا قولوا الحمد لله طوبى لمن رآني وآمن بي طوبى هل مربو نبي قوي رسالة طوبى وحا خبر وناكسن وورب الشارة لآنوها يا هل مربو نبي قوي ننكي نكي أركي آميني هل مربو نبي قوي رسالة لكن تضبجر بو نبي قوي علي طوبى ثم طوب طوبى ثم طوبى تدوجر مركو النبي صلى الله عليه وسلم أي النبي قال لقوله وكما كاس وفق آنك إساقو آنان أركن الرميي تدوجر بالليبانة وبشارية برسولك كي مر أركن الرميينا هل مربو النبي قلوه الليبانة
كي نبي محمد عليه الصلاة والسلام أنا أركن أمن الرميينا تضب جرب نبي قود دعيي وحن جعلان لها ولا لها إن أرك لها مرقاب السحابة كود هذين والنبي الله أنك ولا لها منهن مياه مرقاب النبي قول ما إنك أصحاب تيديباتهن ولا لها أيه نبي الله نوشك وأكو أنا قد دبض إيمان دون أبو رسول كويري وين الرومين دونا والنبي الله آخر بك قيامة أمة دادا ترى دبضل لك كوا أدقوا أت سو قارن أيكونا كو سو قارن سيدو أرك أقرن دون تا هل كي ويسيد مرين أيانو افتيم إيسا أي بك قيامة إيقو إيمان دونا أبو رسول كويري بركة النبي قلنا عليه الصلاة والسلام وين جعلنا وين الرومين الرومين وين ندب نبينا الرومين عليه الصلاة والسلام تصديقه فيما أخبر وحين نبيه شيقي أودن بغل كبغل رومين وحين نبي محمد كم فريء وناق لك علي طاعته فيما أمر وناك بنبي محمد كفرية وناك لك على يرع وناك بنبي قلنا الله يبدأ وناك دين وناك دين وناك سن وأذيك هو ناجنيسا وإلمها هو ناجنيسا وأدوية هذا هو ناجنيسا وآخرة هذا هو ناجنيسا وقف وناك سن كاردك إيسا أي نبي محمد كولي مدى عليه الصلاة والسلام داتكو دولي سنبوي مدي عز بو نبي قو أصاري داتكو جهلا يو نبي قو يمي دي علم بو لي مدو علم و كدقي داتكو فقراء يو نبي قو يمي دي أغنياء بو كدق أغنياء داتكو مظلومين بو يمي دي ظلمي بو كدل غادي نبي قو عليه الصلاة والسلام داتكو حيوان بو يمي دي دات بو كدق دات نال و سعود بو كدق دات إنسان لي داي سلان نمد آياب قف وحو كنو غدا وا دين تويان دين لان قفك دين لان هدي نولشيسا كموقتو وقف لورن مايا وحيوان هلا يبال لورنيا انسان وحال ليرا داب علماء دوليهين وقفك مسلم كسيدي ربيكي ودوني اسعدا اس انسانا اما قفك الهي جل وعلا صدور ربي ان اسعن نبي محمد طريقة دي سآن الراعين وانسان لورن مايا وحيوان ناطق ويان وبهايم هلا يا حيوان هلا يا أمبو يحي بهايم كواح وديري هاي كليا هذا الكون بديري هاي بكده كنتا بركة قف ونعكسن واحد كده جايا ودينتا ده تقول دول اللي يسمونه بقوي مدة عز بوصار حق عز جا ده كعالم كقول لي تحل جا قريش بهايان لما نعدو سنجرين بل والله كفان الجري داتك أبو نبي محمد يمدي دين الذل يجيبه كسر عز بو صار عز كنا أذل الناس فأعزنا الله بالإسلام عمر الفاروق رضي الله عنه وكتجي قدس إلا أرندون درك بدل أو مركوب كانت سارنت هين إسكب بدل بالغويري وحنا سارنت هين إسكب بدل فرس كأو فرس بالله كان قروح بدن دمير كان تعبان ككدا دع بالغويري أو كان تعبان ككدا دع فرس كان أديك سو darkana iska bedelo darkan xidaba lagu yiri kabaha nasaar oo kabahan qaadaba lagu yiri laana dad culumaa ayaa u tageysaa bal iyo nasaaradii bu umar la kulmaya markaas umar bin khattab abaa ubayda waxa uu ku yiri umar kunna adalla nas ya aba ubayda hadalka aad igu leedahay ninka la hadu igu oran laha waan xanuunin laha buu ku yiri laakiin maadaama oo tahay ummada nabi maxamed ninkii uu nabi maxamed u yiri ummad walba amiin bay lahayd أمينك أمديدنا وأبا عبيدة ونبي قيري أياك قحر مين ياي هذا الكا أدقول هذا هاي هذا نقل يقول الله وقل نرباح لها أبو قيري وارميانا دقين ذاتك دقول لي تينا نهاجر رينك دين تا إسلام كإلهي نوع عزيه عزيه ماموس يقول يا شرف هذا ميلا دين هاي أنكرى دينه إلهي بأن دولين يبكوا رضينا قسمة الجبار فينا لنا علم وللجهال وللجهال مال فعز المال يفنى عن قريب وعز العلم باق لا يزال علي بن أبي طالب يا أورنجري رضينا قسمة الجبار فينا قسمة قيبت إلهي جل وعلا ونحن هذا النوقي بي
رالي بانكنا هاي يقول علي بن أبي طالب رالي بانكنا هاي لنا علم وللجهال مالو أنك علمي با إلهي نسيي علم الإيمان با إلهي نسيي علم الأحكام با إلهي نسيي علم الأولين والآخرين با إلهي نسيي وللجهال مالو جهل ذن إلهي هنتدي حوله بوسيي فعز المال يفنى عن قريب عزك ما موسى لقوها لنقالها وقت دوب قفك بن آدم كأي كدماتا ذاتك العقت لي انت العقت ليهم بل عزين يا ذاتك مناسبت لي انت مصر كفر ديان بل عزين ولا ما موسى يا ذاتك مقع علي انت مقع هايستان بل ما موسى يا لكن العقت هذا كدماتا كعزيزك عندنا عزين ميسو كما دحا هدي مدحني مدى لقا قادو عندنا كرامين ميسو ولقا اللي حنيا لكن دينت إلهي يا علمك عزي يا شرفت اللقوح له إلهي مينعتك قادي سامجرت بركة ذاتك جهلاء أيو نبي قوي مدي علمك سوصار علمك كي يرى كي وينا وحين نقضين أمد إلهي تقانا آخرة تقانا حق والدك تقانا جارك جارك قال حقي سوء يقانو حق حقوق ده نحدودة تقانا وحا أدوية ده الله كينا قرانا إسا ميشي كود ده بينا يان قرانا إسا علمي قاس الله برا يكا علمي قاس علمي قاس يمركا وحي كهلين علمي أدوية ده وكوز جرا يوقو يكو فقراء يبو نبي قويمي دي يكو أغنياء يبو كتغي فقراء يكو باهن وبني آدم ده ورسده بويمي ده قريش وحاو نبيكو كدقي داد إلهي ولا بريايا داد كوغا وحايستان إلهي او بريايو كوغا وحانيستان إلهي او بريايو هاوينكو إلهي بريايان رقو إلهي بريايان أمتكو إلهي بريايان قبلو إلهي بريايان أمد إلهي تقالو نبيكو كتلي عرب ووحو ايمي دي هدا إنك إناني أدلتو أدتك اسكا قريو دين لان هي النولل يعني دقن حمو هي جهلي هل كي كجارين عرب زمن أيام جاهلي نيك مركل لا وإنما كود على تي دتك وسك قرن جري وإذا بشر أحدهم بالأنثى ظل وجهه مسودا وهو كظيم إلهي بقراك الشجويري مر علي مركل الله بالشارية اللي قول هذا إنما كود على شيء إسلامتي وجه أيام مذوبان أيا دتك روا بسك قرن يا بيل أهل وحاو نبي قوي مدى عرب قريش او قبائل كقار كود ننكو اللباحة بلوضة ولا لا وذا قور سكر وحاو قوي مدى قريش او قبائل كقار كود ننكو اسلام تابيه او كدن تيوى آيدي او قور سكر نقن حمدها ايكا اولي ايو نبي قولي مدى شريعات وحوى البقية حيسا حقه قبضة سوسارتي حقه يده اوشيكتي حقه آيده اوشيكتي حقه جارك اوشيكتي وأن تجمعوا بين الأختين إلا ما قد سلف بالغيري لبدا هبلوده ولا لها ما كل من كرتان بالغيري شريعة ويحرمت هذا قبلها دل شدو ذا مركز قبل أولادته أي وجه مدو بين يينا وحو نبي محمد ويري نكا لبا قبلوده أي أولادته أي كوريا أي كرسين تودو وناجيا إلا أي قبلها سيقان قاريان أنك ينكى جنة صدى بارس كنا حيب رسولك عليه الصلاة والسلام كسر لي حقوق ابو نبي قصو صار حقوق حقوق لآسي أو بشريدو أي كتو من أي سي أي شريعة الإسلام كو أي بنان كو صدقت أولي دمر كو حقا بإليهين قبله حقا بإليهين أبوه حقا بإليهي هو يدو حقا بإليهي جارك جارك كلا حقا بكليهي حقوق شعوبتم مدح ذا حقا بكل هذا هاي مدح ذا شعب كحقا بكل هاي شريعة وحا إلهي نبي قال له قصو دي بي قف والبا وضده أمري وعديس تركتكم على المحجة البيضاء ليلها كنهارها لا يزيغ عنها إلا هالك وضدي عديد باني مريم رسول كله يحي أولي نقر دي وضدس حبين يمالين وإفتيم يساب نبي هلين كاس
أني جاحي وشريعة الإسلام وددس هبين كينا وافتين مالين كينا وافتين عدة كلا حتى النبي قلوا عدها لك سنتين ما أنت مجتمعوا إسلام لماذا مسلمين توا الشيخان أيام محبة النبي هو الشيخان أيام وحيكو أن دعونا يان بشني وابش النبي قلت السيو ندفر بذنب أود بالدقاء لكن أين نحن من سنة الحبيب عليه الصلاة والسلام سنه النبي محمد يدغن كي النبي محمد يا أخلاق دي النبي محمد يا شغدي النبي محمد يا شريعة دي النبي محمد إنه لي مدي هل كي مجتمعين ما تقت هالجنة محبة والله بويان محبة محبة بينا هي محبة رنة عمر فاروق رضي الله عنه أي نبي قايا قعانتا يسايستي مرقى عمر بن الخطاب يا يري يا رسول الله لأنت أحب إلي من كل شيء إلا من نفسي يا رسول الله نفتي إذا إجر تم ويانا وحكست أدوك يا الله ما كجعل مركب النبي يقول يا عمر أنت النفت هذا أنا قاعد أجعشاي ولي إيمانك حقيقة دي السماء ده اللي النبي يقول وصل يا رسول كده من نفتي إذا ها النفت هذا إلى النفت هذا أنا قاعد جعلات حقيقة الإيمان ما دليل بلوي هدى وهدى الله قبل من النبي الله يقر نفتي إذا يقول جرت رأدك أكاد جعلها الآن يا عمر من النبي هدى إيمانك وقلبك وكون قلب النبي بكل إنك النبي محمد النفتي اللي متجان جعلها متجان جعشين شيء كده يا هذا مستمع نبي قال جعل الله مولا كريسين يا نبي قال جعل بالك عنده تاج جعل هذا نيشا جيل قيس قصة عجيبة نن وحال لو نجر مجع عيسى قيس نقب أبو جعل الليل لو نجر الليل قبض الله كم بقرب الله لا يسوع لكن هو مسكين بقر كيف إن أنت سكويري أبو وأتقان قاعد هدي توله سوكو مدرسة مركبة ترى أبون نين كان يدي سيسين أنا كوشي أجي كسوان نين كي قيس ما جعل هايتي قيس كي سكرتي عيدا كي قيس ما تغان مره ميد مسكين لما قال دور سنة أبا ما أبو ينبو برا قيس جعلان بكويري ما قاعد magacaabay magaceenu la biisay waxa tiri ninkaan inaan ahayn anigu gurgiisa uma fadhiyo ninka mooyaan habada beenbeenta iyo maxamada runta qisada u soo qaatay dhageysta waa qisa macquulana marka la eego runtii oo aqal gal ah oo wax lagu nagu fahamsiinay inaka gabadhi way weynatay way weynatay ninkiina uu iska waashay gabadhii waa loo diiday moogtaa xayraan buu noqday isagoo timo raano la baxayo qasriga boqorku ku wareega isagoo markaa magaciiga ku celcelinaya xataa maalin baa la arkay isagoo gidaarka dhudhunkanaya darbigii kaasa dadkii ku jira warqay soo darbiga maxaa la dhunkano cuna darbigana gidaarkana dhunkanayo sijeedkiisa layla ku ciyaaray soo fadhiday عجيب سوما هذا مالك قال الله أركي أي سوق ودون كان أيه ورأي كان دون كان سنة محوية والذي ما أي بيكل هذا شيء عود أقل كل ليلة أي كجرت وخصوب حيوي تجلس تصوص عتاك عجبا قبل دي بقر كسي أول بمركو دين أول بوك كان ولا شيء أي دلنا ما دحض إيش كدي دي أي بقر كي وحل ولا تلي مربع هذا قبل دني واتو ويناته ninkana waalidi su'aal si dheer bama ahayn hal dabiibo oo timahan laga xiro aqalka la soo galiyo waan in iska qurux badan hal la dhiso gabadhana hal loo dhiso dhalinyaradii magaalada markaa waxay ogaadeen inuu boqorku rabo inuu qaysadeed tola gabadha iska dhiso boqorkii markaa ciidan buu duro wuxuu yiri hadaba ninkii qaysaha soo qaado aqalka soo galiya
جيد ومركا هوز دغنا وحا لوغو يمدي 20 نين او قيسو ودايق داركي سيبه ولا خدان وا دالنيردي سدا دالنيردي نيم كو كو غالاد اسكو كيسيان ما دركين كو كوبدها عياره ايو كوبد ما هيته ولا استيق هو لوغو شبي سوما كو وحا ديل ديل نولشودي با وحا كو دمهستاي aya dhalinyaradeenu qarkood ay horumar moodan isku ekeysiyaan gal waliba galnimadiisu waxa u sii dheer waa shahawani lastiga yar ee hawada laga buuxiyay ayuu wax isku moodee isku qiimeynaya markaas dhalinyaradeenu ku daba lumeen waxaad ogaataa dhageyso al mar'u ma'a man ahabba yawm al qiyamah nabigu calayhi salaatu wasalaam nimba u yimid nabiga oo yiri nabi allah nimba dad jecel لكن درجة دودي عمل كوكا مسامين كرو النبي الله محاد ورن لحي بارك أبو النبي ورعدة وقفه جعل هذا قيامة هل جوك سنة يا أبو نمال هذا تكوه هي ساعات جعلات قيامة هيك الله صبحي هذا تكوه كوبا دعيارات جعلات قيامة هيك الله صبحي هذا سياسة جعلات قيامة سياسة الله صبحي هذا قبيلة جعلات قيامة قبيلة الله صبحي هذا العلماء الربانيين تجعلاتنا هيك قيامة الله صبحي هذا أبي بكر يا عمر جعلته أبي بكر يا عمر بعد قيام الله صبحي هذا النبي محمد جعلتنا محمد عليه الصلاة والسلام بعد الله صبحي إن شاء الله هذا بركان اللي يردي ما دام أي مغلين بقر كبوح دم عسية هين ونك يقيس والله وجبدي سيسكسيو إسقى كلام ركع إسقى صور دكان هل كي اللي فيلا يا إسقى إن لوجو تجايو لبعتر نوع إسيا لوجو يمدي marka sabid wal balaya wardaqays waaniga marka salaada waxay wasku dar wasku timo wasku hadal wasku gad simadat boqorkii baa loo noqdo leeyd boqorow meeshi ninkii leeyahay ma fadhiye 20 baan helay 20 nin oo wada qays ku yahayna anagu garan mayno boqorkii baa ilaanti u yimid aabo ninkii 20 buu noqday waaydirin ana garan qayski dhabtaha aniga garanayay nin walba soo qaado qol ku xareeya qolba lagu xareynaya qol dagaysta wad maqalaysan insha Allah markaas nin walba qolka lagu xareeyo waxa loo geynaya nin xoog leh oo seef wata ayaa loo geynaya markaas su'aal baa la weydiin oo la leeyahay ma qays baa tahay مرقاس ولي ها قيس بانا هاي انا قيس وحكى لو بين الايال مرقاس ولي ها داد قيس تهي او ليلة اتجعش هاي وحي كاتل الجركا قبر ايسو قو بلا موسى والقصو شيني كيو الريال لو يمد ما قيس بات هاي ها قيس بانا هاي لان لابن انو حوق لو كانو صيف وضا تبوك تهي او اسكرا وانا اقل كي بغر كوالا سوحي ريال لما بحسن كرو ما قيس بات هاي ها gabadhii waxay ku tiri hadda qayski dhabta aad tahay jirkaaga bari soo goobay ku tiri halkeen u goynaa noo dhib han goynay markaas wuxuu waraaq qays samayay hadda ridziidayo albaabka uu ka baxay usalli ya habibi mid ba marsidi loogu iimanayo mid walba uu lahaa war qays samayay hadda ridziidayo ilaahay dad qanan walka uga baxayay aya isagii dhabta ahaaba la duli mido la soo taagay wa qays baa tahay markaas wax insha Allah ha aniga qays kuwa kalena wallahi waxay hin garan maayo daashoon bay ugu imaadeen wa gabadha waa jacaysha ha waan jacalaha iyadna way jacaysha daa waxay ka tiri jirkaaga badi soo go halkeen goynaa noo sheeg wuxuu yiri ayada ku noqdo ku dhahada halkee baa jacaysha ku soo gooya ka dhahada muudi markaa bay tiri qayska dhabta waa ka isoo saara bay tiri محبّة كوه هرم محي هاي بان بان محبّة نكنا نبي الله محمد عليه الصلاة والسلام والنبي جيني ورسول جيني وانجعل هاي لكن اللي يرد انه ما انت مجون يا بومب يوجهين بس محمد بيوجهين بلي شاقة يا مجون يا بون يا تايسون يا شيطان بيوجهين بس محمد يا عمر يا ابو بكر بيوجهين هذا تعصي الإله وأنت تظهر حبه ها
هذا لعمري في الفعال بديع لو كان حبك صادقا لأطعته إن المحب لمن يحب مطيع مطيع جعيلك أد شيغني سؤال لدحي إلهي وان جعلهي وان آمن سنهي ونبي محمد عليه الصلاة والسلام وان جعلهي وان آمن سنهي وحي جعيلته أي سحن قنيسا وامرك النبي محمد أكتو ديته يهود بأن لقديد محبة كلية محبة قولية يهود بأن إلهي كديدي وحير هذين إلهي أنك وان جعلهي مرقاسا إلهي سودجي قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم يا محمد وحد كتر هذا نمكا يهودين حداتيك وإلهي جعل وحد كتر هذا هرتاني كي سورا عكبين إلهي جعل الذي سوح دليل برهان كاء اتباع محيلة اتباع النبي صلى الله عليه وسلم فيا معشر الشباب لن يرادوا بدنته المجلس كان فريست أدر فريست إن شاء الله رقاقة جوجية كيس سعدنا فريسية إنكم رجينا واوين خير باين نقاب مقدد دين جعيل بعد مسكيت كأسوا عمرتين لكن جعيل كواحا قدر إن عمل فلكي ما قدر إن شاء الله هذا إن شاء الله هذا نبينا محمد عليه الصلاة والسلام سيرة دي سام برانينا سورة دي سيبان يالانينا سورة دي سوامحي قابك نبيجين ادغ ميبان ادغ مينا سيرة دو ادغن كيسي قابك ادغ مايي قابك ادغ مايي جار كيسان جار كا ادغ مينا قابك ريريس ادغ مين ريرين ادغ مينا قابك دلير ادغ مين دلير دين ادغ مينا قابك مساكين تا ادغ مين مساكين تا ادغ مينا قابك نبيجو مجتمع ادغ مايي ايان مجتمع ادغ مينا نبينا عليه الصلاة والسلام مع رنجرين مع عيتم جرين مالح منفري سنجرين هذا الحن كم هل لجرين هذه وضد ودلي ما دنا صدح جرب النبي صلى الله عليه وسلم جرين ضد كاس هذا النبي عيدو تمادو وحق هذا بأيك قد الله اللان قرت النبي ما قالوا عينين ولكن النبي يقول سكا قفك وود جسنا يقابل أي هذا النبي يقول قف سلام ينا قعنت مدك بكو سلام جري هذا قف وحسين ينا قعنت مدك بكو سين جري هذا عيد وحكا قادنا ينا مدك توكا قادنا أي هذا عنت عنا ينا مدك توكا عنا أي هذا بيا عبا ينا مدك توكا عبا أي هذا مسكيتك سوغل أيو مدك توكا سوغل أي هذا أقل جيسا أوغل أينا دعا الله رسول النبي يقول لها هادو دار حنان آيانا حقو كبلا باي مدكت دار قادة شدا دار حنان شدا مدكتو كو بلا بجري دار كمركو سيبيين بنحدو نبيكو سيبي جري كباها مركو حنان آيان مدكتو يقلن جري مركو سيبيين بنحدو هرسين جري رسول هادو تماها اسكحير آيانا حقو كبلا باي بدكتا انا يرى تمها ان لك حيره ان لو دايب النبي صلى الله عليه وسلم بركاب النبي عليه الصلاه والسلام كي يرابو ويدي ابي مي يغو يره ولا يري اما تمها كو ولا حير اما تمها هو داب النبي كو عليه الصلاه والسلام اما تمها ها كو ولا ها كو ولا حير أما إتمها معلمها نوح حركة كوة تموا وين تميه بريجو رفروجي ين لأن يرى ذاك أرك كوة سال قاتل عيمك وربما تما دا دين إنسان إسكت دايا حيرني أما وضع حير أبو نبي يقول يا أما وضع دايا وردقان كيس وردقان كي إسلام إن النبي محمد كود دايتا والدين إن أتقالا كود دايتانا والدين لأن بدح ذا وحبكم عنيكم أنا عبين بدح ذا وحال الله قلت لك لي زولي قال لك لا بدح ذا وحال الله قلت لك لي عورة مرك الله ميرا يا أيال لك ميرا بدح ذا وحال الله قلت لك لي
سحر الله لسك جبيا بده ده واحد الله قط له قلي قندوف تاع الله قطفا بده ده واحد الله قط له قلي وحيان وناك سنين وحي وناك ودن بديك تونا بقول استعماله دو سيحانا يو حقو سيحانا يو مدكتا محاميك الله قو سيحانا يا ونها بن آدم قو بدح دو كويا لا دختر ردي با إمكا كولا وحاد حقيقة اون هلي بي كولا يهين دادك مدكتا قو سيحانا كعاف ماد بدن دادك بدح دو سيحانا يا سببتو محي بدح دو ونها بن آدم قا يا كويا لا هدي بدح دو الله سيحانا علي سكي ميزان كا كودا عايا ونها وحاو قفكا سيحالي سويا هاي إنه قاعني لقطة أي بقتلو هذا يكو شيئاً علمي ولكن نبي محمد عليه الصلاة والسلام كون يأفر بغول السنة كهر أيو إنو شيئاً يأيو ليه هاي هدي متكين هبينك أوصيحانا يو حقا مدحد حقا ملك تهودي بصدام رسولك يولي قال هذا الوقت أمرك الزوليك قالان بيسك كما نقام ورقضهم بيس مريان ركا حقا ويكعاليهين حاجة دبنا وك أوريان. دختر ردي جرملك وقو قيمة بدنا أدوك. أي واحد دتك كله تليان هو تلا لا. هي ملا هدتك أي كل ما نك زولية دلقة سمية دتك بيودي كبيلي وايو وعانو جاني دتك مسلمين تو إني كعاف ما بدي كوا قال دا. ولي بحنونا دا إنت بدو دبر كي عورا دا كل دا. وحلو قاعد قالوا ذي نكون دعانا كون بدأ يهين المسلمين تكون يريهين سبب توه معي ده وقف كمسلم كمالين تمسك جرب هوس في السماء ريا دين تاني السلام هو دين دن نما دعاء دسيسا نظافة ده يكون دسيسا إيمان كي يكون دسيسا أخلاق ده يكون دسيسا لذلك دل يرد إنه وحلانا هاي ويلا لي قبل أبو حكوا تلنا إنا نبينا محمد عليه الصلاة والسلام هم جعلانه oo dhaqankiisa iyo hadigiisa han raacno oo diintu inoo la yimiday han baranno imaam shafi'i rahimahullah ayaa wuxuu lahaa dardaaran ajeeba maqaal ajeeba wuxuu yiri ninki adduunyo doonayo cilmiga baro ninki aakhira doonayo cilmiga baro ninki guul doonayo cilmiga baro ninki sharaf doonayo cilmiga baro ninki adduunyo aakhira doonayo cilmiga diinta baro limaada barashada diintaada aad barato waxaad ku noqonaysaa qof wanaagsan baa ku noqon دينت آيادا قد سيسا لأن دينت نبرا نصو ديار مني إن شاء الله هذا سكولة دي هدقنين أنو نوران مايو سكول كا اسكا دكتا وكي مادة دي تعليم تأدون كا اسكا برانا يو اسكا برو لكن وحادو قاتا تعليم تأمادة دي اللا برانا يو كوين برتاي مقاحيا هم الدافنة مقاحيا هاي فرديان نين قرآن برتاي وشغلانا بلي شاقا ما هيسان من قران كبرتي علم القران قران كبرتي حافظ بو نقدي مجود متقن علوم القران او كو درسو قراءات كبو برتي بل من كاسو بلا شغا سو صار جامعه عمود الشيكتان سنه كم ساكن بحث عبد الرشيد لا بكون واحد لا باتن قف هين بهيئه او شغا تكت هيئه وحي كلو دن وأقوى مقاهي فردية دريق ولا فردية موبايل تالي يقول له دي بي مرايد نو قاتونو أدوك الله سبحانه بكل حال كاب وقت يسوع دكود لي وارين تاد موبايل لقول دي بي مرايد تاد كل بدر عور الرجع يسوع إيه قبلنا هالدريق مرة إندا هتكون تاك تاك يسوع أرضو بير هاجا فلو أو دول كاجا معدن تكود جرت الله صباح قال ذي عد عديد با مقالوا يجيتك كجورين أي ميجا دي بقول نقدم ميجي حولنا نقدام رجع دوكا وقولنا قالها بدل لي بيرنا ويفشل حولها نوين دقدان ما قالنا ويسكن عنا وين لقيا دول دت كجورين بنا كنا كسي جورينا وأخبر شد ما دقة أنا ما إنكره يو إسكبره لكن وعدوا قاتا تدين تك قيمة بدل إن ير أي قان قادي مركز أبيه كتير أبا كل وادي مكان تهي وبرجع قبل عمر كي قان قادو أيه دو حمسو إيجي جن جريني أبيه دي أدير كي دي ولا الكي دو أسوها ساو جري
ونن دين لو طبيعات في علي أسوء جيجين دهنا مركبة أوكي نجرين مركا إن أنتوا حيتري أبو كل وانقان قدو وادي مكان تو وادي سو حاسا ويساي هذا نين أدي كينيسو لما ميدون نكاسي ها هذا نين أولي كي دمني ين أولي كي فقير أنا قلني بار مجرى بل دبور مكان سو سارة مشرد ولكن نين دمني ما هيسان كون أولي كي فقير نقولنا قبر داس علم وحكمة بدنا أذا جيبه أذا ياش أشيء وحول يا ذي ورانا كقرن مين بلوح وجد يده ويدي برقاب قصة النقطة وحكور آبا معنا يك على هنا تيدي نين أولي كي دمن المجري ينين أولي كي فقير النقول المجري ما حد وجد أبلي شيء وعيت رنيك أولي كي أنا دمن ينين وويل كسجال ويل أول على الله الشيء هذا يسمى بيك دلتنا ككلام بيك بورس بيتك غير كم بحماية يعني ما ضيع ما يويا لقبا دبر هدي لغور صدو أفر الملاقات دلو نيكو كد دنتو وحصدا ويقا يبا ويريا موقتاي دان ليرادو كوا فرش قوم بيقا يكتان بقرت وعي تري وان نينك السقال ويل أول على الله الشي هدو إساقو إيقا دنتنا ككالي كوحي قوم بالله يدو مالي بيتري ورهر كب حمايو نيكا ولقي فقيرا نقونين بيتري وحامل القرآن وانك قرآن كإله حفظ سنة حافظك فقير من نقضى بيتري فالقبضة عقل بندي ذا كيابا كور عقل بندي ذا سيصحى يوفي كريسة قبضة كأنه كانت تينا مده هاي أذاها كشقة يهشة تاسا ينقو نرول في عنيمك ودن كينا هب لا يوه مده هاي أذا كشقة يبا قرصة بشي أفر بغلا دولار قاتها أو لعكتن لصين الكل لقى كأنه موقت هذا لعكتن هاي أدوها أي كان يام أي كجو عبدون سنة يام أي دت كان إله أي كجو يين أي دول كاني خيرات ككجري أي كجت جديين هالكل لقى كأنه لعكتن ما تقانا كني سدها هيا لقى سوق على كني سدها كني سدها هن لعكتن أياسية قبلها الزنا يستع أي بغضة دم بيجا أي تضبات كي أي جلان لعقت لقاكم ما يدو ويانا كنيسة دعي السيام أيا أفريقيا لغو صعاوية إلهي هن آمنو ودل كينا هن آمنو إن شاء الله دهذا ده. يا معشر الشباب نقايستا كوي هالكا كالتهريبي إيه ودن كا كياعي لبدا بيكوهي لبدا لبداس وحي أي فلان يين ميهلين وحي كسر نقضان ما هايستان دين تو دين هلس بيكو جرائي دن نمدو دين واردولك هاگا آمن وانا آمن يدى دولك هاگا واردولك هنا ما آمن تين هذا هذا دولك هنا حوصان وعاق نعمد دعان هايسان والله ما هايستان يكو دين تينا معانا هم برانو ودين تينا هكا شغير ودعوة ده هم بحلو سادي أرمونا هاي الله هنقو عفاو وهي قف قد عينا إلهي هي قاعد فيه وهي وناقي خير سود أحمرنا يسوي سود أحمر يا الله إنك وضعت بلا دم بيجنا الله هداف دم بيجوا لينتنا الله هداف دينت الله إنه معاني مر الكين الله شافي أو تات كين الله هون حريش أمني إيمانك الله إنه زيادة مسلمين تنبئ لي جوان قربة صار الله كفيد الله كقاد دب بدن ودعنا قد البنا يا جرو قار كذوبتك قال أيك قادة ما انتظر gabadh bay la soo hadlay soo lahayd ciyaalkayga baa laga qaatay isoo alla bariye ilaahay galada hooga soo rido ilaahay hooga soo rido inakana dalkeena khayraadkii allah ina tuso diinteena iyo dadnimadeena ku hoos weega allah inaga dhigo sallallahu alayhi